السلام علیکم۔ ایڑ ہرا کہ دا تصویر ہرفینس، دا انت نا مریکک؟ دا کنا ایلم ءِ۔ دا ایلم ءِ نا؟ جی ہاں۔ تو نی ہم گوادر ہننگس؟ جی ہاں۔ درو نا قافلہ ٹی نی ہم اسوسہ؟ جی ہاں، ای ہم اسٹ۔ تو درو انت انت مس نم تو مچہ پاس؟ درو نن پیش تمانک گوادر کے تو ننے سونخان آ روکار، 3، 4 گھنٹہ ننے سونخان آ روکار۔ او تینا فل تیاری ٹی بسوسر، لیکن نن اوتے موقع تتونک۔ ولدا بس ننے اوڑے 3، 4 گھنٹہ روکار، ولدا الار ننے، ولدا بسن داڑے کسٹم آ ولدا ننے روکار، ولدا اوڑے ننے خواہ تتون تا، ولدا دشت آ بسر، دشت آ ننے حملہ کریر، ننا گاڈ کوچ آتا شیشہ تے پرغارک اور ننا پیرنگ آتے خشت خلکر، ٹپی کریر تا، ولدا اوڑے بس ننے الار تا، ولدا بسرک، ولدا بسر، ولدا مستونگ نا کسر اٹ اسر۔ ولدا ننے حملہ کریر، ننا ایلم تے شہید کریر، ننا ایلم تے ٹپی کریر، مسہ چار شہید کریر اور 15، 20 دانا ٹپی کریر، زخمی کریر۔ اچھا، نی ہمو کوچ ٹی اسس کہ ہراتا ٹائر تے پنچر کریر یا او تے چلویسہ؟ جی نہیں، او تے چلوٹ، ہرا پدی اسر، ہمو تے پنچر کریر، نن مون ئنا کوچ ٹی اسن۔ نی مون ئنا کوچ ٹی اسسہ۔ تو نے انت محسوس مس درو نا دا اللہ گلہ غان؟ نے انت درو نا دا انت محسوس مس نے کہ ہرا نم ہنارے تو نم تو پرامن ہننگ اسرے گوادر آ نہ؟ جی ہاں، نن پرامن ہننگ اسر، لیکن ننے پاکستان پولیس ننے الیتو اور ننے روکنگ نا کوشش ہی کرے۔ ایڑ ایلم نا تین تصویر مچ بڑزا کیسہ پن تے۔ انت اٹ آ درینو تے 8 دسمبر 2016 غا او؟ جی ہاں۔ ہرا جاگہ غان؟ کسٹم آن۔ کسٹم آن۔ تیسکان مطلب ہچ خبر اف اونا؟ ہاں، ہچ خبر اف۔ داسہ گوادر نا بارے ٹی نما گڑا انت سوچ ایڑ؟ ننا سوچ کہ نن کان، لیکن ننا کسر تے بند کرینو، نن ہننگ کپنہ۔ صحیح ایڑ، بھاز مہربانی۔ پین دیر ہیت کیکک؟ برک۔ The live ءِ او۔ دا کہ ارے سعید نا ایڑ ءِ۔ دانا لمہ کہ ارے اسلام آباد اٹ ہم بسس۔ پگہ کہ ارے سعید جان نا پیشی ہم ارے۔ جی ایڑ، ایلم نا تینا بارہ ٹی اپیل اس کیسہ کس ان، گزارش کیسہ کس ان کہ ایلم نا رہا کن؟ بھائی نا کنا ایلم کہ ارے 29 اگست 2013 نا سے لاپتہ ءِ۔ نن اوڑکہ بھاز جدوجہد کرین، ہمیشہ اونا لمہ ای ہمیشہ نن ایلو کرین، لیکن ہچ مننگ if. نن فل اول نا امید بسن، لیکن وام نن ہندا امید ارے کہ ننا ایلم او اخس داخس کیرو ننے پین مضبوط کننگو، پین ننے جذبہ ایتنگو۔ انشاءاللہ نن تینا ایلم ءِ بازیاب کرفینہ۔ داسہ نن تینا ایلم کہ تولوک ان، انشاءاللہ دا کل اخس کہ اریر، دا داخہ در پدر او، داخس ایلو، لیکن اوتے ذرا اس ہم احساس افک۔ او بس تینا توفک تے توریرہ، نشان ایترہ تینے، اوتے او پارہ بس نن ان۔ اوتے دا سما اف کہ بلوچ اخس مضبوط و قوم اسے، کبھی نن پدی مفنہ۔ اللہ نا در امید ارے نمے۔ انشاءاللہ ضرور۔ نن داخس ایلو کینہ، داخس خوارن، ننے امید ارے ننا ایلم بریرہ۔ نن نا امید کبھی مفنہ۔ سعید احمد نا ہننگ آن پد ارانا نما حالت امر ءِ؟ بس ارانا حالت اسل ہمیشہ پریشانی، ہمیشہ ننا ہندا امید مریک کہ دروازہ آن داسہ ایسہ ننا ایلم پیکک۔ ننے ہندا امید ارے کہ ننا ایلم بریکک۔ ہمیشہ خن تورنہ دروازہ کہ ننا ایلم بریک، لیکن ننا ایلم اینو اسکا لاپتہ ءِ۔ او ننا ایلم ءِ بازیاب کپسہ۔ دا ہزاروں لمہ غاکو دا ہمیشہ تڑپینگرہ تینا چنا تے کہ۔ لمہ ءِ تینا خنسہ اراٹے انت محسوس کیسہ یا پیرنگا باوہ ءِ تینا نما فیملی نی کہ پاسہ ہرا ٹائما دروازہ نا توار مریک نن پانہ بس ہندادے سعید بھائی بس۔ ننا لمہ نا حالت ننے سما ءِ، او ننے سما ءِ، ہر لمہ اخس ہشنگک اولیاد کہ تینا ہمیشہ امید ارے کہ ننا اولاد بریکک۔ نن دروازہ غا ہرنہ، ننا ایلم داسہ بریک، ایسہ بریک، لیکن ننا ایلم ءِ او داسکان ءِ اتپسہ۔ بھاز ہرن اسہ درینو تہ 2013 نا اسہ ننا ایلم داسکان ءِ بازیاب کپسہ تہ، داسکان ءِ لاپتہ ءِ ننا ایلم۔ ننے اور دا ہم سما اف کہ ننا ایلم تو انت کرینو، انت کتنو، لیکن نن تینا امید اللہ غا تخانن، انشاءاللہ ننا ایلم ءِ اتیرہ۔ ننا امید اللہ پاک اٹی، اللہ پاک خیر کے، بس کل انا ایلو کے نن انصاف، بس نن تینا حق کہ آواز ہرفینن، نن کبھی پدی کپنہ تینے، چاہے ننے کسفر، نن جان ایتنہ، لیکن نن پدی مفنہ۔ نن تینا حق کہ ہیت کینہ، کینہ، ننے اخس کہ او خلیر، او توفک اٹی فائر کیر، ننا ایلم تے شہید کیر، لیکن نن جان ایتنہ، لیکن پدی اٹ ہنپنہ۔ درو نا فائرنگ آتان خلیتویر ایڑ؟ درو نا فائرنگ آتان خلیسن ایلم پین امر کین، بھاز خوفناک اس، کل ئنا است اک تمار، لیکن اوتے ہچ افک، او سمجھر داتے تو ہچ افک، او فائر کرین، لیکن بلوچ قوم مضبوط ءِ، اوتے دا سما افک۔ صحیح، اللہ نمے حوصلہ ایتے۔ بھاز بھاز مہربانی۔ ایلو ہرادے مارکو ہمو چنکا؟ یہ لڑکا کدھر چلا گیا؟ جس کو انٹرویو دینا تھا، یہ لڑکا کدھر چلا گیا؟ نہیں، نہیں، وہ دوسرا تھا۔ ایک اور لڑکی بھی تھی۔ دا بھئی مستونگ اٹے ہراکہ۔ بلوچستان! لاٹھی گولی کی سرکار! لاٹھی گولی کی سرکار! ظالمو جواب دو! خون کا حساب دو! ظالمو جواب دو! کسر سے لیوا زیبا۔ حب بھئی، the live مناظر ءِ۔ بر داڑے نا، ای نے پٹاٹے۔ براہوئی ٹی ہیت کیسہ۔ ابر۔ ای نے پٹاٹے، دا انت نا مریک؟ ماما نا بر۔ دا کجک سلاو، ہندا کجک۔ دا دے۔ دا سائیڈ بر، دا سائیڈ بر۔ دا مائک داڑے۔ دا انت نا مریک دا؟ ماما ءِ نا، ہرا ٹائم نے درینو تے؟ دادے 2009، 2009، 16 نومبر دا سبانو روڈ آ لاپتہ کریرہ۔ دا تصویر داڑے تو، داڑے بانم مون ہم خننگ۔ داسہ ہیت کرن، کہ ہیت پارو ای نے داسہ پاو۔ نی سوچ کیسہ؟ بس ای نے آن سوچ کریٹ، ایلم نا تینا پا، ماما نا تینا پا، ہرا ٹائما درینو تے؟ کنا ماما 2009، 16 نومبر دا سبانو روڈ آ لاپتہ کریرہ۔ گڑا اونا بارہ ٹی گڑاس پارینو نمے، پاتنو نمے؟ اونا ہچ داسہ حوال نن اودے بازیاب کرین، اونا گناہ اس مروس، اودے عدالت اٹ پیش کریر۔ انت گزارش کیسہ گورنمنٹ آن، انت گزارش کیسہ؟ ای کنا دا گزارش، کنا ماما ءِ بازیاب کیرہ، اگہ او گناہ اس مروس، اودے عدالت اٹ پیش کرو۔ سنا ہے کل آپ پہ تشدد ہوئی ہے بڑی، آپ کی ایک ویڈیو وائرل ہوئی تھی۔ وہ بڑے بڑے سپاہیوں نے ہم پہ لاٹھی چارج کی، ہمیں مارا۔ ابھی بھی میری کمر پہ بہت زیادہ زخم ہے۔ ابھی بھی آپ کی کمر پہ زخم ہے؟ ہاں، اور مستونگ کے مین روڈ پہ ہماری بسوں پہ فائرنگ کی، ہمارے بسوں کے ٹائر پنچر کیے گئے، ہمارے سپاہی بھی شہید ہوئے۔ اچھا، بسز کے ٹائر پنچر کیے گئے، تو ابھی آپ لوگ یہاں پر دھرنا دے کے بیٹھے ہوئے ہو؟ جی ہاں، بیٹھے ہوئے ہیں۔ ابھی آگے آپ لوگ کیا سوچ رہے ہو؟ آگے ادھر دھرنا دے کے بیٹھو گے یا آگے جاؤ گے یا واپس کوئٹہ جاؤ گے؟ جب ہمیں مہرنگ بلوچ کہیں گے کہ گوادر آئیے تو ہم گوادر جائیں گے، اگر وہ کہیں گے کہ یہیں پہ دھرنا دیں، ہم یہیں پہ بیٹھیں گے۔ یہ آپ کی بھائی کی بیٹی ہے جہانزیب کی؟ جی ہاں، یہ ماموں۔ ماموں کی بیٹی ہے۔ ٹھیک، thank you مانو۔ دا مائک کتوا سما۔ نہ، داسہ داڑے ہیت کہ دا وار۔ ہاں، گدک۔ او صحیح، صحیح۔ سو آواز چکی کر۔ اماں مار ننا انت مسک؟ اماں ہچ متنے مارے کنا، دا ہشتمیکو تو ءِ۔ ہچ نہ حال تے نہ احوال تے ہچ اف۔ اللہ بس۔ ہتے ٹی دا ظالم آتا دو تیان۔ داسہ ہیت کر اماں۔ بابا نہ حال تے نہ احوال تے، دا ہشتمیکو تو ءِ تے مارے کنا۔ ہچ اف۔ داسکا ہننگ ہننگ ہچ دا۔ انت پاننگ نمے؟ ہچ پاپسہ۔ بس او ہفتہ سے آن پد، ارا دے آن پد، مسہ دے آن پد، بس ہندن دا تو کننگ خواہرہ۔ اچھا، داڑے مثال کہ دا کل نیاڑیک نم تولوک ارے، کئی پیرنگا نیاڑی تا ماک افس، اسہ ایلو تینا خنرے، نم امر محسوس کیرے؟ ہاں، صحیح، ننے آ قیامت تے، نن امر محسوس، ننے آ قیامت تے۔ ننے آ قیامت تے۔ اماں ہمے ورنا داڑے دھرنا تسرے، مسہ دے توسرے، نمے پاریر کہ نن پگہ نما چنا تے تینا یا ایلو دے یا بروکا دوشنبے یا ڈی سی نا دفتر it meeting ہم مس، ولدا انت مس اوکا پد؟ نن قسم کنگنو، بیت جنا تینا قسم کنگنو، 15 دے آن پد بریر۔ ہرا دے؟ انت مس تا؟ ہچ متو۔ ہچ متو۔ صحیح اماں جان۔ السلام علیکم۔ ایڑ ہرا کہ دا تصویر ءِ ہرفینس، دا انت نا مریکک؟ دا کنا ایلم ءِ۔ دا ایلم ءِ نا؟ جی ہاں۔ تو نی ہم گوادر ہننگس؟ جی ہاں۔ درو نا قافلہ ٹی نی ہم اسوسہ؟ جی ہاں، ای ہم اسٹ۔ تو درو انت انت مس نم تو مچہ پاس؟ درو نن پیش تمانک گوادر کے تو ننے سونا خان آ روکار، مسہ چار گھنٹہ ننے سونا خان آ روکار۔ او تینا فل تیاری ٹی بسوسر، لیکن نن اوتے موقع تتونک۔ ولدا بس ننے اوڑے مسہ چار گھنٹہ روکار، ولدا الار ننے، ولدا بسن داڑے کسٹم آ، ولدا ننے روکار، ولدا اوڑے ننے خواہ تتون تا، ولدا دشت آ بسر، دشت آ ننے حملہ کریر، ننا گاڈی کوچ آتا شیشہ تے پرغارک اور ننا پیرنگ آتے خشت خلکر، ٹپی کریر تا، ولدا اوڑے بس ننے الار تا، ولدا بسرک، ولدا بسر، ولدا مستونگ نا کسر اٹ ئسر۔ ولدا ننے حملہ کریر، ننا ایلم تے شہید کریر، ننا ایلم تے ٹپی کریر، مسہ چار شہید کریر اور 15 20 دانا ٹپی کریر، زخمی کریر۔ اچھا، نی ہمو کوچ ٹی اسس کہ ہراتا ٹائر تے پنچر کریر یا او تے چلویسہ؟ جی نہیں، او تے چلوٹ، ہرا پدی اسر، ہمو تے پنچر کریر، نن مون ئنا کوچ ٹی اسن۔ نی مون ئنا کوچ ٹی اسسہ۔ تو نے انت محسوس مس درو نا دا اللہ گلہ غان؟ نے انت درو نا دا انت محسوس مس نے کہ ہرا نم ہنارے تو نم تو پرامن ہننگ اسرے گوادر آ نے؟ جی ہاں، نن پرامن ہننگ اسر، لیکن ننے پاکستان پولیس ننے الیتو اور ننے روکنگ نا کوشش ہی کرے۔ ایڑ ایلم نا تین تصویر مچ بڑزا کیسہ پن تے۔ انت اٹ آ درینو تے 8 دسمبر 2016 غا او؟ جی ہاں۔ ہرا جاگہ غان؟ کسٹم آن۔ کسٹم آن۔ تیسکان مطلب ہچ خبر اف اونا؟ ہاں، ہچ خبر اف۔ داسہ گوادر نا بارے ٹی نما گڑا انت سوچ ایڑ؟ ننا سوچ کہ نن کان، لیکن ننا کسر تے بند کرینو، نن ہننگ کپنہ۔ صحیح ایڑ، بھاز مہربانی۔ پین دیر ہیت کیکک؟ برک۔ دا لائیو ءِ او۔ دا کہ ارے سعید نا ایڑ ءِ، دانا لمہ کہ ارے اسلام آباد اٹ ہم بسس، پگہ کہ ارے سعید جان نا پیشی ہم ارے۔ جی ایڑ، ایلم نا تینا بارہ ٹی اپیل اس کیسہ کس آن، گزارش کیسہ کس آن کہ ایلم نا رہا کن؟ بھائی نا کنا ایلم کہ ارے 29 اگست 2013 نا سے لاپتہ ءِ۔ نن اوڑکہ بھاز جدوجہد کرین، ہمیشہ اونا لمہ ای ہمیشہ نن ایلوکن، لیکن ہچ مننگ if. نن فل اول نا امید بسن، لیکن واہم نن ہندا امید ارے کہ ننا ایلم سے او اخس داخس کیرو ننے پین مضبوط کننگو، پین ننے جذبہ ایتنگو۔ انشاءاللہ نن تینا ایلم ءِ بازیاب کرفینہ۔ داسہ نن تینا ایلم کہ تولوک ان، انشاءاللہ دا کل اخس کہ اریر، دا داخہ در پدر او، داخس ایلو، لیکن اوتے ذرا اس ہم احساس افک۔ او بس تینا توفک تے توریرہ، نشان ایترہ تینے، اوتے او پارہ بس نن ان۔ اوتے دا سما اف کہ بلوچ اخس مضبوط و قوم اسے، کبھی نن پدی مفنہ۔ اللہ نا در امید ارے نمے؟ انشاءاللہ ضرور۔ نن داخس ایلو کینہ، داخس خوارن، ننے امید ارے ننا ایلم بریرہ، نن نا امید کبھی مفنہ۔ سعید احمد نا ہننگ آن پد ارانا نما حالت امر ءِ؟ بس ارانا حالت اسل ہمیشہ پریشانی، ہمیشہ ننا ہندا امید مریک کہ دروازہ آن داسہ ایسہ ننا ایلم پیکک۔ ننے ہندا امید ارے کہ ننا ایلم بریکک۔ ہمیشہ خن تورنہ دروازہ غا کہ ننا ایلم بریک، لیکن ننا ایلم اینو اسکا لاپتہ ءِ۔ او ننا ایلم ءِ بازیاب کپسہ۔ دا ہزاروں لمہ غاکو دا ہمیشہ تڑپینگرہ تینا چناتے کہ۔ لمہ ءِ تینا خنسہ اراٹے انت محسوس کیسہ یا پیرنگا باوہ ءِ تینا نما فیملی نی کہ پاسہ ہرا ٹائما دروازہ نا توار مریک نن پانہ بس ہندادے سعید بھائی بس۔ ننا لمہ نا حالت ننے سما ءِ، او ننے سما ءِ، ہر لمہ اخس ہشنگک اولیاد کہ تینا، ہمیشہ امید ارے کہ ننا اولاد بریکک۔ نن دروازہ غا ہرنہ، ننا ایلم داسہ بریک، ایسہ بریک، لیکن ننا ایلم ءِ او داسکان ءِ اتپسہ۔ بھاز ہرین اسہ درینو تہ 2013 نا سے ننا ایلم داسکان ءِ بازیاب کپسہ تہ، داسکان ءِ لاپتہ ءِ ننا ایلم۔ ننے اور دا ہم سما اف کہ ننا ایلم تو انت کرینو، انت کتنو، لیکن نن تینا امید اللہ غا تخانن، انشاءاللہ ننا ایلم ءِ اتیرہ۔ ننا امید اللہ پاک اٹی، اللہ پاک خیر کے، بس کل نا ایلو کے نن انصاف، بس نن تینا حق کہ آواز ہرفینن، نن کبھی پدی اٹ کپنہ تینے، چاہے ننے کسفر، نن جان ایتنہ، لیکن نن پدی مفنہ۔ نن تینا حق کہ ہیت کینہ، کینہ، ننے اخس کہ او خلیر، او توفک اٹی فائر کیر، ننا ایلم تے شہید کیر، لیکن نن جان ایتنہ، لیکن پدی اٹ ہنپنہ۔ درو نا فائرنگ آتان خلیتویرے؟ درو نا فائرنگ آتان خلیسن، ایلم پین امر کین، بھاز خوفناک اس، کل ئنا است اک تمار، لیکن اوتے ہچ افک، او سمجھر داتے تو ہچ افک، او فائر کرین، لیکن بلوچ قوم مضبوط ءِ، اوتے دا سما افک۔ صحیح، اللہ نمے حوصلہ ایتے۔ بھاز بھاز مہربانی۔ ایلو ہرا دے مارکو ہمو چنکا۔ یہ لڑکا کدھر چلا گیا؟ جس کو انٹرویو دینا تھا، یہ لڑکا کدھر چلا گیا؟ نہیں، نہیں، وہ دوسرا تھا۔ ایک اور لڑکی بھی تھی۔ دا بھئی مستونگ اٹے ہرا کہ بلوچستان! لاٹھی گولی کی سرکار! لاٹھی گولی کی سرکار! ظالمو جواب دو! خون کا حساب دو! ظالمو جواب دو! کسر سلے زیبا۔ حب بھئی، the life مناظر ءِ۔ بر داڑے نا، ای نے پٹاٹے۔ براہوئی ٹی ہیت کیسہ۔ ابر۔ ای نے پٹاٹے دا انت نا مریک؟ ماما نا بر۔ دا کجک سلو، ہندا کجک سلو۔ دا دے۔ دا سائیڈ بر، دا سائیڈ بر۔ دا مائک داڑے۔ دا انت نا مریک دا؟ ماما ءِ نا، ہرا ٹائم نے درینو تے؟ دادے 2009، 16 نومبر دا سبحان روڈ آ لاپتہ کریرہ۔ دا تصویر داڑے تو، داڑے بانا مون نا خننگ۔ داسہ ہیت کرن، کہ ہیت پارو ای نے داسہ پاو۔ نی سوچ کیسہ۔ بس ای نے آن سوچ کریٹ، ایلم نا تینا پا، ماما نا تینا پا ہرا ٹائما درینو تے؟ کنا ماما 2016 نومبر ڈاکٹر بانو ہوٹل نا پدا کریرہ۔ گڑا اونا بارہ ٹی گڑاس پارینو نمے، پاتنو نمے؟ اونا دا سوال احوال نن اودے مروس، اودے نن بازیاب کرین، اونا گناہ مروس، اودے عدالت اٹ پیش کریر۔ انت گزارش کیسہ گورنمنٹ آن، انت گزارش کیسہ؟ ای کنا دا گزارش، کنا ماما ءِ بازیاب کیرہ، اگہ او گناہ اس کروس، اودے عدالت اٹ پیش کرو۔